لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ئۈچىنچى لېكسىيەمىزگە كەلدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2020-يىل 12-ئاينىڭ 16-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەندىشىم. ئاقساراينىڭ باياناتچىسى. پىرېزىدېنت ترامپ سايلامنىڭ نەتىجىسىگە يەنە خىرىس ئېلان قىلىدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 16-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاقساراينىڭ باياناتچىسى كەيلىت مەككەننى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 12-ئاينىڭ 15-كۈنى مۇنداق كۆرسەتتى. 12-ئاينىڭ 14-كۈنى سايلىغۇچىلارنىڭ بېلەت تاشلىشى كېلەر يىلى 1-ئاينىڭ 20-كۈنى پىرېزىدېنت ۋەزىپىگە ئولتۇرۇشتىن بۇرۇنقى بىر قەدەم ئاساسىي قانۇن تەرتىپى. پىرېزىدېنت ترامپ بۇنىڭغا قايىل بولمايدۇ. ئۇ يەنە ئەرز قىلىش دېلوسىغا قاتنىشىدۇ. سايلامدىكى ساختىپەزلىككە قانۇنلۇق خىرىس ئېلان قىلىدۇ. باياناتچى مەككەننى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى مۇخبىرلارنى كۈتۈپ ئېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى. مىكروفونۇمنى ئاچتىممۇ ئاچمىدىم؟ بىر قارىۋېتەي، ۋەتەندىشىم، كەچۈرۈڭ مېنى جۇمۇ. ۋا، ئېچىپتىمەن. 12-ئاينىڭ 30-كۈنى ئۆتكۈزۈلگەن سايلىغۇچىلار بېلەت تاشلاش بۇ 1-ئاينىڭ 20-كۈنىدىن بۇرۇنقى ئاساسىي قانۇنلۇق تەرتىپ. باياناتچى يەنە مۇنداق كۆرسەتتى، پىرېزىدېنت ترامپ بۇ سايلام سەتچىلىكى توغرىسىدا يەنە ئەرز قىلىدۇ. نۆۋەتتە 50 شتات، شتاتلىق ھۆكۈمەتلەر ئوتتۇرىغا چىقارغان سايلىغۇچىلار بېلەت تاشلىدى. دېموكراتلار پارتىيىسىنىڭ نامزاتى جو بايدېن ۋە مۇئاۋىن پىرېزىدېنتى كامالا خاررىس زور ئۈستۈنلۈك بىلەن 306 پارچە بېلەتكە ئېرىشتى. پىرېزىدېنت ترامپ بىلەن مۇئاۋىن پىرېزىدېنت پەنس پەقەت 232 بېلەتتە قېلىپ قالدى. جو بايدېن كەچتىرەك يەنە بىر قېتىم غەلىبە قىلغانلىقىنى ئېلان قىلدى. غەلىبە قىلىش نۇتقى سۆزلىدى. مۇشۇ يەرگە بىر نۇقتىغا دىققەت قىلىڭ، ۋەتەنداش جۇمۇ. 232 بېلەتتە قېلىپ قالدى پىرېزىدېنت ترامپ. تەھلىل قىلىمىز كېيىن جۇمۇ. نۇتۇق يۇتۇبتا ئاڭلىتىلغاندا، جو بايدېننىڭ سۆزلىگەن نۇتقى يۇتۇبتا ئاڭلىتىلغاندا، 7000 كىشى كۆردى ۋە ئاڭلىدى. ئوخشاشلا بىر ۋاقىتتا ئارىزونا شتاتى، مىشىگىن شتاتى، ۋىسكونسىن شتاتى، پېنسىلۋانىيە شتاتى، جورجىيە شتاتى، نېۋادا شتاتى ۋە نيۇ ھەمپشير شتاتى قاتارلىق يەتتە شتات، شتاتلىق پارلامېنت جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىگە مەنسۇپ ئەزالىرى سايلاپ چىققان سايلىغۇچىلار پىرېزىدېنت ترامپقا ۋە مۇئاۋىن پىرېزىدېنت پەنسكە بېلەت تاشلىدى. ھازىر ئىككى سايلام، ئىككى سايلام، ئىككى پىرېزىدېنتقا ئىككى نۇقتىدا بېلەت تاشلاۋاتىدۇ جۇمۇ، ۋەتەنداش. بۇ ئىككى تۈرلۈك بېلەت تاشلاش لايىھەسى دۆلەت مەجلىسىگە يوللىنىدۇ، ئوخشاشلا. ھازىر پىرېزىدېنت بولۇپ سايلانغان جو بايدېنغا تاشلانغان بېلەتمۇ پىرېزىدېنت، ئەسلىكى نۆۋەتتىكى پىرېزىدېنت ياكى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ پىرېزىدېنت نامزاتى ترامپ ئەپەندىگە تاشلانغان بېلەتمۇ ئوخشاشلا دۆلەت مەجلىسىگە يوللىنىدۇ. كېلەر يىلى 1-ئاينىڭ 6-كۈنى دۆلەت مەجلىسى بىرلەشمە يىغىن ئېچىپ، بېلەت سانايدىغان چاغدا يەنە بىر مەيدان مۇنازىرە بولىدۇ. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ مەنسۇبى، ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى مو بروكس، يۇقىرى توختالدۇق، مۇنداق كۆرسەتتى. 1-ئاينىڭ 6-كۈنى دۆلەت مەجلىسىنىڭ بىرلەشمە يىغىنىدا سايلام بېلىتى ئوقۇپ ئۆتۈلگەندىن كېيىن، سايلام كومىتېتىغا ۋە بىر قانچە شتاتتا تاشلانغان بېلەتكە قارشى پىكرىمنى ئوتتۇرىغا قويىمەن. ئاۋام پالاتا ئەزاسى بروكس برېيتبارت ئاخبارات تورىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق دېدى: پىرېزىدېنت ترامپ سايلىغۇچىلار بېلىتىگە ئېرىشىپ غەلىبە قىلدى. بەلكى مەن تەسلىمچىلەر يادروسىنىڭ بىر ئەزاسى بولۇپ قېلىشىم مۇمكىن، ياكى مەن دۆلىتىمىز ئۈچۈن جەڭ قىلىشىم مۇمكىن. بىر لېكسىيە تۈگىدى، ۋەتەنداش.